مارتگ ات کہ یک انچیں لائبریری یے جوڑ بکن کہ بے درور بہ بی۔ سید ہاشمی ریفرنس لائبریری مروچی یک بے دروریں لائبریری یے۔ سبا شہید کنگ بیت، بلے اے لائبریری مارا پیش دارینی کہ آ نمیرانیں مردمے ء نمیرانیں شخصے ات۔ بیا رویں ریفرنس لائبریری ء تہا چاریں کہ چے وڑے اے ہزانگے و علم ء ہما ہزانگے کہ ایشی ء درور مارا ہچ گندگ ء نیگ۔ بیا رویں ایشی ء چاریں۔ اے ریفرنس لائبریری یے کہ 8 سال پیش 2003 ء ایشی ء بنہشت لالا لال بخش رند ء ایر کت و درائیں کار ذمہ واری صبا دشتیاری ء وتی کوپگ ء زرتگ ات۔ بیا رویں اے لائبریری ء تہا چاریں کہ چے وڑیں کتابے، چے وڑیں تاکے و چنت سال، چنت سال کوہنیں کتاب آئی ء جم داتگاں۔ ہما مردمانے کہ لوٹاں وتی زمانگ ء بزاناں، وتی کوہنگیں عہد ء بزاناں، مارا ادا روتاک رسنت۔ بیا رویں لائبریری ء تہا چاریں۔ صبا دشتیاری ء یک کارے ہمے بیتا کہ کجام یک تاکے، روتاکے، ماہتاکے، ہپتگی تاکے کہ درتکا یا جاہے ء دست کپتا، گڑا آ تاک آئی ء چو ضائع نہ کتا، بلکہ ایری کتا، جلد بندی کتا، بزاں کہ یک تحریری راجدپترے مارا داتگی۔ اے چہ ہما کوہنیں ماہتاکاں، میگزیناں کہ شنگ بیتگاں، زمانگے گوستا، کسے آیانی ناماں ہم بلد نہ انت، بلے ادا کہ ما کائیں پہ ریفرنس ء مارا اے کتاب، اے تاک دست کپاں۔ او اے چے قدر زمانگ گوستا اے تاکان ء، ایشانی وتی ایج چی یے؟ اے بابت ء ما لائبریرین واجہ غلام رسول کلمتی ء گوں گپ کنیں کہ آ مارا گوشت کنت کہ کجام تاک ء چے قدر کوہن ء و چے وڑا جلد بندی کنگ بیت۔ واجہ تو مارا گوشت کنے کہ ادا کجام کجام ریفرنسی تاک ایرا؟ درستاں پیسر کہ ما شمارا وش اتک گوشاں وتی ریفرنس کتابجاہ ء، چونکہ مئے و نہ بلے اے پورا بلوچ قوم ئیگ انت۔ و واجہ ء کہ استیں ہمے چی بیتا کہ بلوچ قوم ء واستہ انچیں یک ریسرچ سینٹرے، یک انچیں یک ریسرچ جاہے جوڑ کنگ یا آئی بنیاد ایر کنگ کہ اودا کہ استیں بلوچ، بلوچی و بلوچستان ء بابت ء کسے اگاں کہ استیں ریسرچ کنگ بلوٹی، کسے لکھگ بلوٹی، کسے چارگ بلوٹی، آئی ء کہ استیں یکیں جاگہ ء آ درستیں چیز دست بکپنت انت۔ انی the reference جلداں کہ شما گندگ ء ات، ہاں۔ ایشانی تہا کہ استیں ما اے نہ گوشاں کہ 100 در 100 کہ استیں بلوچی ء 50 60 سال تہا ہر چیزے کہ چاپ بیتا، 100 در 100 ایریں، بلے ما انچو گوشاں کہ 95 در صد کہ استیں ہر جاگہ چہ کہ استیں دست کپتا۔ ایشی واسطہ واجہ ء کہ استیں باز برا دیر دراجیں ہلک و میتگانی سفر کتا، پہ یک تاکے ء اودا چہ استیں آئی ء آورتگاں و لہتے سنگتانی منت گپتگاں کہ شمئے کرا ہرچی دستاں آیاں مارا بدیتا۔ و بازیں انچیں جاگہ بیتگاں کہ آ سنگتاں نداتگاں و پدا دگہ مردم گپتگنتی، منت میڑی کتگنتی۔ یعنی یک یک تاکے واسطہ کہ استیں آئی ء پورا تو بگو ہما باز برا کہ استیں میڑ ہم زرتا شتا مردمانی کرا، باز برا کہ استیں وتی، آئی ء مدام وتی کیسگا چہ خرچ کتا۔ آئی ء اے چیز بارہ ء کہ استیں ما اے بگشاں کہ آئی ء وتی کیسگا چہ ہمینچو خرچ کتا، ایشی بنیاد ایر کنگا کہ استیں ادا چہ دا یورپ ء سفر کتا و پدا اودا چہ ہمینچو رسیتگی مردمانی کرا چہ اتکا۔ و ادا کہ استیں واجہ، تو مارا اے گوشت کنے کہ اے لائبریری ء بندات تا چی پیش آئی ء اے کار بندات کتا بیتا کہ ریفرنس بکساں جمع بکنتے، ریفرنس میگزیناں جمع بکنتے، یا لائبریری جوڑ بئیگا رند اے کاری بندات کتا؟ نہ، ایشی ء کار پیسرا چی کتا بیتا، آئی ذہن ء بیتا کہ ما اے حوالہ ء کہ استیں یک کارے کنگ لوٹاں و دیمترا کہ استیں بلوچی زبان ء را دنیا ء منتگیں زبانانی تہا ہوار کنگ، بلوچ قوم ء را یک انچیں پجارے دئیگ کہ استیں آ داں کرناں کہ استیں وتی چیا پجا بیاریتیں، وتی زند ء پجا بیاریتیں، وتی گوست ء پجا بیاریتیں، وتی آیوکیں وقت ء کہ استیں آئی پیش بندی ء کت بکنتیں۔ تو اے حوالہ ء کہ استیں آئی ء پیسرا پیش بندی کتا بیتا۔ و ہما پیش بندی ء ردا کہ استیں آئی ء یک برے یک یک ہلکے ء ما اے بلوچستان ء چہ بگر داں کہ مئے رودرتکی، روایرشتی بلوچستان ء، کوہ سلیمان ء، خلیج، یورپ، ہر جاگہ کہ ترتا آئی ءَ کہ استیں یک یک مردمے کرا شتا وتی چیز، لہتے اگاں 5 کلدار داتا، آ ہم کہ استیں آئی ءَ چی کتگاں زرتگاں، و لہتے ءَ 100 کلدار داتا، گڑا کہ استیں آئی ءَ یک جاہ کتا آرتا و ایشی، تو مارا گوشت کنے واجہ کہ ادا کجام کجام میگزین استاں و چی قدر آنا زمانگ گوستا کہ مردمانی دسترس نہ آں، بلے اے لائبریری ءَ ایر ءَ پہ ریفرنس ءَ ہر کس چنا کارمرز کت کن، کجام کجام استا چی؟ انت، بازیں چی استاں، انچو کہ من شمارا انی منی دست ءَ ادا چہ بلوچی اومان ئیگ انت کہ کوانتریں تاکاں یکے۔ باز جاگہ شما گندے کہ اشتا کہ استیں، بازیں چہ تاک ایشی استاں رمیزاں گپتگاں۔ و ایشی قیمت ءَ وہدے چارے کہ باز کسانیں قیمتے ایشی ءَ، یعنی کہ 5 پیسہ ایں یا 10 پیسہ ایں یا 1 کلدارے۔ بلے ہمے 1 کلدارے میگزین مروچی اگاں تو پورے دنیا ءَ لکھ کلدار بزیر، ہر جاگہ ترے ترا نہ رسیت۔ لیکن نایابیں و نایاب بیتا۔ تو ایشی اے سالتاک انت اومان ءِ۔ اومان سالتاک و اومان ءِ ماہتاک ءِ کسیں اے استاں، بلوچی لبزانک استیں، بلوچی زند، اولاس، ہر تاکے کہ چاپ بیتا، آیا کہ استیں، اے کوان ترین اومان ءِ۔ ادا کوان ترین اومان ءِ، اومان ءِ پجیا کہ استیں، دگہ کہ استیں کہ مولانا جو آسیپی ءَ آیاں درخانی ءَ آیاں چاپ کتا بیتا ہما وقت ءَ انگریز ءِ زمانگ ءَ۔ زمانگ ءَ۔ آئی ہم یک دو تاک استاں، آ توکا ایر انت۔ آ کہ استیں رمیزاں گپتگاں و بعد چی یعنی خراب بیتگاں۔ بلے ہما وقتے ہم کہ استیں یک دو مئے کرا استاں۔ آئی ابید کہ استیں ہما لیاری ءَ چہ 1932 ءَ۔ 32۔ روتاکے نہ بیتا، ہپتگے سرا چاپ بیتا و برے ماہانی سرا چاپ بیتا، بلے یک حسابے کہ استیں آئی تہا کہ استیں، روتاکے تو گوشت نہ کنے، ہما روتاک کہ استیں یک ماہتاکے وڑا چاپ بیتا کہ آئی تہا کہ استیں درستیں چیز بیتگاں، آئی لہتے جلد استاں و دگہ کراچی ءَ چہ بازیں زمانہ و دگہ ہرچی چاپ بیتگاں مئے کرا، آیانی باز لہتے نایاب انت یا نایاب تریں چیز کہ استیں مئے کرا آ موجود انت۔ ادا پولیٹیکل آرگنائزیشن کہ استاں، آیانی آرگن درتگاں، بلوچ تنظیم و سیاسی گل بیتگاں، اشانی ہم مواد اور آرگن شما جم کتگاں؟ جی ہو، اے حوالہ ءَ ہم کہ استیں، ہرچی کہ مارا دست کپتا، آ ہم کہ استیں ما یک نہ یک حوالہ ءَ کہ استیں آ جم کتگاں۔ و مئے آ چی ایں کہ آ سیاسی بہ بی، ادبی بہ بی، یا کہ استیں دگہ چی بہ بی، آ کہ استیں مئے کرا ایر بہ بیتیں تاکہ بلوچ و بلوچستان و بلوچی ءَ چہ ہر چیزے کہ سیادی داریتیں، آ کہ استیں مئے کرا ایر بہ بیتیں ادا۔ انچو کہ ایشی دسترس ءَ بہ بی مردم۔ اے گروپ ءَ کہ شما گندگے، اے یک زمانگے کہ استیں اسٹوڈنٹ چیانی کہ استیں چی بیتا۔ بی ایس او آرگن بی ایس او آرگن بیتا۔ و مروچاں کہ استیں سگار نامہ کشگا انت، کچی نامہ کشگا انت۔ بلے ایشاں چوشیں کہ استیں بازیں مئے کرا ایر انت و باز نایابیں چیز انت۔ و ایشاں چہ لہتے چیز کہ استیں آ مروچاں کہ استیں شمارا گندگا نیاینت۔ نیلسن منڈیلا جنوبی افریقہ۔ اے کہ استیں مختلف سیاسی پارٹی استاں یا اسٹوڈنٹ آرگنائزیشن بیتگاں، آیانی آرگن بیتگاں، و آیانی کہ استیں ادبی تاک بیتگاں، آ ہم کہ مئے کرا ایراں۔ آئی ابید کہ استیں من یکے شمارا پیش داراں کہ باز کراچی ءَ چہ ہما وقت ءَ چاپ بیتا زمانہ کہ آئی کوالٹی آ وقت ءَ باز وش بیتا۔ نی ایشی کہ آ رمیزاں گپتا یا کہ استیں وقت گوں آئی تاک پرشاناں۔ نی باید ایشانی دومی مسئلہ ایش کہ اے پدا چہ پیما کہ استیں محفوظ کنگ بہ باں۔ ایشانی محفوظ کنگ بلائیں مسئلہ ہے۔ یک وقت انچیں کہتے ہیں کہ ایشانی تاک کہ استیں پتک بنت و ریزاں۔ نی آ ریزگ ءَ چہ پاریزگ واسطہ کہ استیں اسکن کنگ لوٹاں۔ و اے ہم کہ استیں مئے چی ایں دیمترا ایشاں ما اسکن بکنیں۔ بلے انچو ما گوں کہ مئے کرا کہ استیں بازیں چیز استاں، ٹیکنیکل حوالہ ءَ کہ استیں لہتے نزوری استاں، مئے کرا پروفیشنل لائبریرین نیستیں و فنڈ مارا کہ استیں درستاں چہ مستریں مسئلہ مئے فنڈ ئیگ کہ ہرچی ادا اے جم کتگاں، استاد ءَ وتی کسگا چہ کتگاں یا آئی ہما نزدیکیں سنگت و عزیز استاں، آیاں کہ استیں وتی چیا چی کہ استیں جم کتگاں۔ بلے تو مارا گوشت کنے کہ ادا پہ ریفرنس ءَ، ریفرنس زیرگ ءَ اور اے بکساں، کتاباں ریفرنس ءِ واسطہ کارمرز کنوکیں مردم چے قدر ادا کاینت؟ ادا بازیں مردم اتکگاں و بلوچستان ءِ بازیں یونیورسٹی و کالجاں چہ ابید کہ استیں دگہ ملک دگہ چیا چی ہم کہ استیں اتکاں۔ ما اے گپ ءَ ادا گوشگا کہ استیں چک پد نہ باں کہ اے وقت ءَ بلوچی ریسرچ ءِ حوالہ ءَ مستریں ادارہ ایں۔ و ادا ریفرنس ءِ چی کہ استیں دگہ چشیں ادارہ نیست۔ اے لائبریری ءِ کہ ریفرنس بار ءِ ادا ہما مردم کہ ریسرچ ءِ واستہ کایاں و آیان ءَ ریفرنس اگر دست نہ کپی، گڑا ادا ہما وہد و زمانگ ءَ شنگ و چاپ بیوکیں دراہیں ریفرنس ہستاں و گوشگ بی بازیں پبلشراں کہ آیان ءَ اگر چیزے شنگ کتا، بلے ہمینچو مدت و ہمینچو زمانگ گوستہ کہ آیان ءِ کرا آیان ءِ وتی شنگ کتگیں مواد ہم نیستاں۔ گڑا اگر آیان ءَ موادے پکار بیتے، گڑا کاینتے ادا و وتی ہما مواد ءَ زیراں رونتے۔ نودربر پہ ریسرچ ءَ ادا کایاں ریفرنس زیراں و ہر وڑیں ریفرنسے کہ بلوچ ءِ بابت ءَ بہ بی، بلوچستان ءِ بابت ءَ بہ بی، بلوچ راجدپتر ءِ بابت ءَ بہ بی، گڑا آیان ءَ ادا دست کپی۔ اے لائبریری ءِ یک دگہ ہم بارے ہستے کہ آ جنرل لائبریری ءِ، اودا جنرل بکس ہستاں۔ نی رویں ہما نیمگا چاریں کہ اودا چے وڑیں بکس آں و چے وڑا اودا نودربر کایاں و ایشی ءَ کارمرز کناں و علم ءِ ہزانگ کہ ادا موجود اے، آ آیان ءِ واستہ یک رژنائی یے جوڑ بی۔ اے لائبریری ءِ جنرل باریں کہ ادا ہر وڑیں بکس ایراں، کتاباں کہ آیان چی نودربر استفادہ کننت۔ واجہ تو مارا گوشت کنے کہ اے لائبریری ءِ جنرل باریں کہ ادا ہر وڑیں کتاب ایراں، چے چے شعبہ کتاباں ادا؟ جنرل بہرے، بلے اے ہم کہ استیں مئے ریفرنس ءِ لہتے ادا کتاب ایر انت، انسائیکلوپیڈیا۔ انچو شما گندگے کہ بریٹانیکا و چار پنچ دگہ کہ استیں، دارالمعارف اسلامیہ و ڈکشنریز۔ انسائیکلوپیڈیا ایر انت۔ آئی ءَ ابید کہ استیں، کسانیں مزنیں ہرچ انسائیکلوپیڈیا ءِ کہ استاں، لہتے قومانی سرا و لہتے دگہ چیزانی سرا چاپ بیتگاں۔ آ ہم کہ استیں شمارا ادا گندگا کائیں۔ آئی ءَ ابید کہ استیں ریسرچ پیپراں لہتے اے استاں۔ واجہ شما مدام اے لائبریری ءَ روا کنے، شما چے پیم دیستہ اے لائبریری چونیں علمی ہزانگے؟ اے سکیں بے مٹیں یک کتابجاہے۔ من دگہ جاگہے ءَ نزاناں، لیکن مئے پوریں سرجمیں کراچی ءَ اے وڑیں کتابجاہ نیست انت۔ من ہر وہدے چیزے نبشتہ کنگی بی، منارا ریسرچ ورک کنگی بیت، ما ہمدا کایاں۔ یک مقالہ نبشتہ کنگ بی یا تحقیقی مضمون نبشتہ کنگ بی، تو ما دائم چہ اے لائبریری ءَ فائدہ چست کتگ۔ چد ءُ پیسر ہچ جاہ ءَ اے وڑیں مڈی نہ بیتگ کہ مردماں را ہر چیزے نبشتہ کنگی بی، تحقیق کنگی بی، جستجو بہ بی، مردم کجا اوشتیں؟ بلے اے یک مزنیں، یک شریں کارے کہ ہرچ وہدے مردمے ءَ را یک کتابے مطالعہ کنگی بی بلوچ و بلوچستان ءِ بابت ءَ، آ ادا بئیت، آئی ءَ را رسیت۔ من باز فائدہ چست کتہ، ہرچ وقتے منارا چیزے نبشتہ کنگ بیتہ جاگہے ما گشتگاں کہ اے موضوع سرا منا پلانا جاگہ یک گشتانکے دیگی ایں، پلانا جاگہ یک کدی واجہ، کدی شمئے گونا اے پیم بیتہ کہ انچیں کتابے شما شوہاز ءَ کراچی ءِ دراہیں لائبریری چارتگاں، بلوچستان ءَ چارتہ و شمارا دست نہ کپتہ و انچیں ہما کتابے کہ شمارا ادا دست کپتہ یا انچیں ریسرچ پیپرے، کدی چش بیتہ گوں شما؟ جی، مئے کرا دگہ انچیں جاگہ و نیست ایں کہ بلوچی بابت ءَ مارا چیزے دست بکپی کہ مزنیں مزنیں لائبریری استاں۔ اودا بلوچی بابت ءَ انچو چیز نیست کہ ادا ایر انت۔ بلوچی بابت ءَ من یکے مئے لائبریری ایں، یکے مئے کتابجاہ ایں، یکے اگر کسے بلوچی بابت ءَ ادا تو بیا، من حیران آں کہ کوہنیں مئے ہالتاکانی، روتاکانی انچکیں بلاہیں مزنیں مڈی چہ پیم اشاں یکجاہ کتگاں، چطور آرتگاں؟ ما اولی رندا وقتی لائبریری ءَ ما اتکاں، اے ریفرنس لائبریری ءِ توکا چہ من چارے، ما حیران بیتاں کہ من گو ما بس ہمیشہ کش کرا منی لوگ بیتیں، ما دائم ہمدا اتکگ اتاں مطالعہ کنگ ءِ واسطہ، وانگ ءِ واسطہ۔ بلے یک ہمشی کہ مارا کمکے چو پند کمو دیریں، آئی باوجود بھی من ہر چوک یک چیزی ضرورت بیتی، کتابے چارگی بیتی، کسی بابت مضمون نوشتہ کنگی بی بی، ما شما ادا کائے روا کے کنے، شما گیشترے چونیں کتاباں ادا چارتاں؟ کجام کتاب؟ ادا ہر قسم بلوچی کتاب استاں۔ منارا گیشتر وقتی ضرورت بیتیں یک کسی سرا یک مضمون نوشتہ کنگی، ما ہما وقتا کایاں۔ یا منا کوہنیں اخباری یا فائلے چارگ بیتیں، یک ماتاکی، آ بس ہمدا دست کپی، دگہ ہچ جاہ دست نہ کپی۔ من بگوشاں کہ ما اومان ءِ کوہنیں فائلے بچاراں، اومان ءِ بابت ءَ چیزے زانتکاری منا بہ بی کہ آ وہدی بلوچی نبشتہ راہبند چی بیتا، مروچی چی انت۔ آ منا ہمدا رسی۔ بلوچی کوہنیں یک میگزینے بیتا۔ آئی ءِ فائل و آئی ءِ کوہنیں تاک من باز پہ پلگار، باز پہ شریں وڑے ءَ سرپوش کنگ و جلد کنگ و ادا محفوظ کنگ بیتگاں۔ آ مارا ہمدا رسنت۔ بلوچی تاریخ ءِ گونا منسلک ایں، پرچی ہما مئے میگزین، ہما کہ ماتاک، ہما کہ چاپ و شنگ بیتگاں، آئی ءِ تمامیں چیزانی انگر کناں، تمامیں مئے شاعری ءَ، مئے ادب ءَ، مئے تاریخ ءَ، تمامیں چیز ترا ہمدا رسنت۔ واجہ کدی شمئے گونا چوش بیتا کہ یک کتابے شمارا پکار بیتا و شما اندازہ جتا کہ اے کتاب المی ءَ منا اے لائبریری ءَ رست کنت؟ ہاں، ما یک مضمونی نبشتہ کنگ ءِ وہدا کارینا جہانی ءِ کتابے ءِ شوہاز ءَ اتاں۔ آ منا ادا رست۔ ما اتکاں، ما ہمدا نشتہ، نبشتہ کو، منا باز ویلکم کتے واجہ کرماتی صاحب ءَ کہ ترا فیسلٹی لوٹی، اگر چیزے تو ادا چہ کاپی کنگ لوٹے تو ما شمارا شما کہ روا داشتہ، لائبریری ءَ روا کتا، کدی گوں صبا دشتیاری ءَ کہ اے لائبریری ءِ بنشت ایر کنوکاں یکے؟ ما گوں آئی ءَ گند و نند ما گند و نند کتگ آئی گونا۔ ما اتکگاں، ہرچی صبا صاحب ہمدا موجود ات۔ بلے چنائے مشاعرہ بیتگاں، دیوان بیتگاں، ما اتکگاں۔ بلکیں ہما لائبریری ہڈ کنگ ءِ وہد ءَ کہ بندگ ءِ وہد ءَ ہم درستاں چہ پیسر گوں ایندگہ مردماں گوں ہواری ءَ آ منی کرا ہم اتکگ۔